نرویم گردن بسته الله یواش چک باشی والا خدیجه دوباره بالی مادر از شما پرسان کنم بی بحث یا دختر بی بحث یا دختر با دنیا جان جان با دنیا سردانی با دنیا سردانی با دنیا یا با دنیا یا مست بلا یا مستی کی مستی راشی اپنا با دنیا یا جان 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 بیکارم نکنیم پور خدا بیت جان جو